قدرت جو اهو مشاهدو هن اکين سان ڏسي آيو هان. هيئن ڪنڊ ٺهيل آ، هيئن ڪنڊ ٺهيل آ، جي ٽڪنڊي ٺاهبي آ يا جڳهه جي ڪنڊ هوندي آ، ائين ڪنڊ ٺهيل آ واريء جي، هي پاسو خالي آ، هيڏي مئلن ۾ واري آ. 1400 سال گذريا، دنيا جا طوفان آيا، دنيا جون بارشون آيون، ان ڪنڊ جي واريء جو ذرو مئل ۾ ڪانهي، هتان کان ائين يار اک کٽي وڃي. ان سڄي ڪنڊ جيئن لڪير لڳي پئي آ. هي لڪير ٿو ڪڍان ائين لڪير هي پاسو خالي هي پاسو واري. دنيا جا اهي طوفان آيا مصطفيٰ جي غلامن جي نشانيء جي وار کي به هيڏي هوڏي ڪري ڪو نه سگهيا. اڄ به هل ڏس نه مديني ۾، ميدان بدر ۾ هل، هلي ڏس منهنجي مصطفيٰ جي غلامن جي ان بدر واري ميدان جي اندر 1400 سالن کان بعد به منهنجي مصطفيٰ جي ديوانن جو اهو هڪڙو وار جي برابر به ان لڪير واريء جي ۾ فرق نه آيو ته ٻڌاء ته منهنجي مصطفيٰ جي عظمت ۾ ڪيئن فرق ايندو. ڳالهه ٻڌائيندي هڪڙي ڳالهه ذهن ۾ اچي اها به ڪري ٿو وٺان. جڏهن ان سفر ۾ وياسين، مديني کان 17 رمضان جو روزو رکي ڏيڍ بجي نڪتاسين، صبح جو سواري نه ملي ڏيڍ بجي نڪتاسين، درميان ۾ هڪڙي وادي آئي. آها! درميان ۾ هڪڙي وادي آئي. ٻڌائڻ واري ٻڌايو ته هيء وادي ڪهڙي آ، ڪهڙي آ؟ اتي ڪير ويٺو؟ چيائين حضرت مهر علي شاهه گولڙي شريف وارو اچي ويٺو. اتي کجون اڄ به موجود هن. جڳهه لڪي زاهد فقير اڄ به اتي موجود آ، اهي نشان موجود، چيائين حج تي جو آيو سهڻو مهر علي شاهه گولڙي شريف وارو، ان جڳهه جو نالو لکيو پيو آ ڊائريء ۾ ذهن ۾ ڪونهي ڪو، ان جڳهه تي ويٺو ان واديء جو نالو به المحيص يا اهڙو ڪجهه نالو هن ٻڌايو مان ان مهل ڊائريء ۾ لکي ڇڏيو موجود لکيو پيو آ، چيائين اتي اچي ويٺو رات جو ستو، رات جو ستو مديني وارو هلي اچي درشن ڪرائڻ لڳو. جڏهن نه منهنجي مصطفيٰ پنهنجي ديواني کي ديدار ڪرايو، جيڪو پيادلڙو آيو هو، ٻيڙين جي ذريعي آيو هو يار سان ملڻ جي لاء ته سهڻي مهر علي شاهه اتي منهنجا دوست عزيز اهو شعر چيو. اس صورت نون مين جان جانا کان تي جان جهانا کان اس صورت نو مين جانا کان جانا کان تي جان جهان کان سچ آکان تي رب the مين شان کان جس شان وچون هن سڀ بڻيا ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا مشتاق اکيان ڪٿ جا لڙيان. اي مسلمان! تون ڇا ٿو سمجهين ته منهنجي مصطفيٰ جي غلامن جي ان نشان کي به رب ميرو ٿيڻ نه ٿو ڏي ته ان محبوب جي عظمت کي منهنجو رب ميرو ٿيڻ ڏيندو ڇا؟ مسلمان! تنهنجي غيرت کي للڪار آ، توکي سجاڳي ٿي رهي آ ته اي دنيا جي اي دنيا جي زندانن ۾ غرق ٿيڻ وارا! پنهنجي آقا جي ناموس رسالت تي پنهنجي ضمير کي زندهه ڪر، پنهنجي اندر واري پکي کي زندهه ڪر ۽ هڪ آواز ٿي چئو ته منهنجي محبوب جي نالي تان منهنجي جان ڇا منهنجا ٻچا به قربان. وقت تيزيء سان پيو گذري. حضرت ابو بصير جي ڳالهه ڪيم ياد آيا وسري وئي. هڪڙي ڳالهه ته پوري ڪيان يار. حضرت ابو بصير کي ايترو ڪفار زخمي ڪيو جتي بيهن ٿا رت جا دٻا ٺهي ٿا وڃن اندازو پاڻ لڳايو. اندازو پاڻ لڳايو. اڳي وڏڙا هوندا هيا، رستي تي ڪنڊو ڏسي کڻندا هيا، هاڻي رستي تي ڪنڊڙا رکيا ٿا وڃن. اي مسلمان غور ڪر، عجيب تنهنجي منهنجي زندگي هلي رهي آ. حضرت ابو بصير جي مٿان ٻه جيڪي سپاهي چوڪيدار هيا، الله جي قدرت سان انهن کي ننڊ اچي وئي. حضرت ابو بصير نڪتو ڪاٿي پهتو؟ چو مديني پهتو. ڪاٿي پهتو؟ وري چيو ڪاٿي پهتو؟ هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر. هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر. روضي پاڪ جي زيارت. روضي پاڪ جي زيارت ڪنداسين دل چپ ڪر. هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر. ايندو ستت ڏهاڙو پسبو يار جو ايندو ستت ڏهاڙو پسبو يار جو پاڙو جي هلڻو ٿئي ته چئو ايندو ستت ڏهاڙو پسبو يار جو پاڙو ايندو ستت ڏهاڙو پسبو يار جو پاڙو. پهچي پير اگهاڙو پهچي پير اگهاڙو گهمنداسين دل چپ ڪر هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر روضي پاڪ جي زيارت ڪنداسين دل چپ ڪر هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر. حضور جو صحابي مديني پهتو ڪاٿي پهتو؟ ڏاڍيان چئو ڪاٿي پهتو؟ منهنجي محبوب جو ديوانو مديني پهتو. اندازو لڳا حضور جو ديوانو جنهن دين جي لاء جسم تي گهاو سٺا، جنهن دين جي لاء جسم جي مٿان انگ انگ جي مٿان ظلم سٺا، مصطفيٰ ڪريم جي محبت تان هٿ نه کنيو، الله جي وحدانيت جو انڪار نه ڪيو، اهو جڏهن اهڙو ديوانو پروانو منهنجي مديني واري مير جي دربار ۾ جيئن آڏو آيو هوندو ٻڌاء ته مديني جو منظر ڇا هوندو؟ حضور جا صحابي جيئن جيئن ٻڌئون ابو بصير آيو آ، گهرن کان ڊوڙندا آيا، ابو بصير اچي ويو آ مديني ۾ ائين ڳالهه هلي وئي جيئن بارش منهنجا دوست مون سون جي سانوڻ جي بارش وسندي آ، هيڏانهن صحابي ڊوڙندا آيا، ڪم ڪاريون ڇڏي آيا ته محبوب جي ديواني جو ديدار ڪيون. جنهن هيترو وقت مشقت ۾ گذاريو آ، اڃا ديوانا اچن ٿا پيا ته هوڏهون اهي به پوليس وارا يعني چوڪيدار به اچي ويا، حضور جي سامهون بيهي ڪري چوڻ لڳا، او الله جا محبوب! توجه ڪر مسلمان، او الله جا محبوب! واعدو ڪيل آ، معاهدو ٿيل آ ته جيڪڏهن توهان جو اسان وٽ قيدي هوندو، ڊوڙي توهان وٽ ايندو، اسان کي واپس ڪندؤ، هي ابو بصير اسان جو قيدي آ، ڊوڙي پهتو آ. مصطفيٰ واعدو پورو ڪيو. اسان جي حوالي ديوانو ڪيو. او ٻچڙي والو اندر ۾ جھاتي ته پاء، دين کي مذاق سمجھڻ وارو، دين کي ڪجھ نه سمجھڻ وارو، ذرا پنھنجي اندر ۾ جھاتي پاء غور ته ڪر، ان مھل منظر ڇا ھوندو، جيڏي مھل ھو ابو بصير جي ٻانھن طلب ڪري رھيا ھن، منھنجي محبوب مصطفيٰ جيڪو ھر امتيء سان پيار ڪري ان جو صحابه سان پيار ڇا ھوندو، ان جي آڏو ديوانو موجود آ، جيئن منھنجي ڪريم مصطفيٰ انھن جي ڳالھ ٻڌي ڪري ھڪڙي نگاھ ابو بصير جي دل جي مٿان ڪئي. ڇو ته افلاڪ سي لائي جاتي هي، اري سينون مين ڇپائي جاتي هي، عشق و محبت ڪي مين هاٿون سي نهين نگاهون سي پلائي جاتي هي. منهنجي مديني جي گهوٽ.